ادا علی وتی بلوک ءِ پشت ءَ ءُ کھڑکی ءِ تچکئی ءَ بالکل اوشتاتہ۔ ادا کھڑکی پشت ءَ ظاہر نہ ایں۔ ادا پدا کھڑکی ءِ علی تچکئی ءَ اوشتاتہ۔ ہم جانتے ہیں تو ابھی تک کابل شاہی میں ہی چھپا ہوا ہے۔ اے چہ مجمع چہ دکے دی یک کرا کیت ایں۔ چاریس چو برزا چہ بھی گندگاں، جھلا بھی پٹکائی آہاں۔ اے عجیب ایں بھئی۔ اے کیت ایں آک مشی روت ایں بھئی، اشانی کرا اوشتی گوں کسی نگندی بھئی، یکے سر شک بھی نہ کن۔ عجیب ایں بھئی۔